شاء الله، الله يوفقك. ومشي عليكم رسول الله، ومشي عليكم جدة الزهر، ما حصل الزوار. اي والله. ان شاء الله تحسن. اي اوكي. الشرفاء أنتم الكرماء، أنتم الشرفاء، أنتم الكرماء، خدمة للحسين تبذلون العطاء، خدمة للحسين عطاء. يا حسين يا حسين يا ضياء كل عين، يا حسين يا حسين يا ضياء كل عين، زادكم ربنا نعمة وهنا، زادكم ربنا شاكرون لكم كل هذا السخاء، شاكرون لكم كل هذا السخاء. زائرای ایرانی این شعر ساده رو یاد بگیرن، وقتی وارد این موکب ها میشن پذیرایی میشن، به عشق امام حسین مردم شریف عراق بهشون خدمت می‌کنن، به زوار امام حسین. وقتی میان بیرون این شعر رو بخونن تشکر کنن. انتم الشرفا انتم الکرما، شما انسانهای شریفی هستین، شما سخاوتمندین. خدمتا للحسین تبذلون العطاء، برای خدمت به امام حسین هر چیزی که دارید رو میبخشید. زادکم ربنا نعمتا و هنا، خدا به نعمتهاتون اضافه کنه. شاکرون لکم کل هذا السخاء، از شما به خاطر همه این سخاوت ها ممنونی. انتم الشرفاء انتم الكرماء، انتم الشرفاء انتم الكرماء، خدمة للحسين تبذلون العطاء، خدمة للحسين عطاء. يا حسين يا حسين يا ضياء كل عين، يا حسين يا ضياء كل عين، زادكم ربنا نعمة وهنا، زادكم ربنا نعمة وهنا، شاكرون لكم كل هذا السخاء، شاكرون لكم كل هذا السخاء. يا حسين يا حسين يا ضياء كل عين، يا حسين يا حسين لعین، همه جا کربلاست، همه جا نینواست، همه جا کربلاست، همه جا نینواست، تو حسین منی نور عین منی، تو حسین منی نور عین.